اهلا وسهلا مرحبا بكم. بونجور توتي ا توس، جيسبر كو vous allez bien. كنتمنى تكونوا بخير وعلى خير وانتم كتشاهدوا هاد لا فيديو ديال اليوم غادي نحضر معكم بسبوسه. Aujourd'hui, je vais préparer avec vous basbousa. C'est une sorte d'une galette à la semoule farcie poudre d'amande et noisette. هاد basbousa غادي نعمرها لا poudre d'amande، البودره ديال اللوز والبودره ديال البندق. خليكم معايا ندوزو دابا المقادير. On passe aux ingrédients, c'est parti. Alors, pour les ingrédients, on va avoir besoin de la semoule moyen, سميدة متوسطة الحجم كما قلت لكم ديما كنستعمل لو غونار، c'est la marque que j'utilise. Et je vais utiliser ce bol qui me fait le poids de il me pèse 100 grammes. Et je vais vous dire à la fin combien de semoule j'ai utilisé. بهاد الزلافه باش غادي نعبر 100 غرام، كتهز لي 100 غرام، وفي الاخير غادي نقول لكم شحال دخلت ليا الزلافه ديالي. Alors, là, vous vous rappelez du sirop qu'on a fait quand on a fait pocher les poires pour le gâteau amandine poire? Et bah c'est le même sirop que je vais utiliser dans cette recette. هذاك السيرو اللي درنا ديك النهار فاش درنا لي بوار، سيرو ديال لي بوار هو هذا. جوج بيضات، 2 œufs، 50 ml de l'huile de tournesol، 50 ml ديال زيت نباتيه، 100 ml de lait, du lait fermenté, pardon, le lait fermenté. Si vous n'avez pas le lait fermenté, vous pouvez utiliser facilement un yaourt nature. Si vous n'avez pas non plus, vous pouvez utiliser un verre de lait, tout simplement. Après, nous on a ici on a 80 grammes de sucre semoule, 180 grammes de sanida, ou un sachet, la moitié d'un sachet de levure chimique. Celui-là il fait 11 grammes, du coup je vais utiliser 7 grammes. Un sachet ديال الخميره ديال الحلويات. Et là j'ai un petit peu de poudre d'amande et un petit peu de poudre de noisette. عندي هنايا شويه ديال البودره ديال اللوز وشويه ديال البودره ديال النوازيت. Ça reste facultatif si vous voulez utiliser, sinon vous pouvez vraiment utiliser autre chose à la place, par exemple les noix de coco, il y a pas de souci. Des amandes pour décorer, شويه اللوز باش نديكوري. Et le moule, soit vous utilisez un moule rectangulaire comme le mien, sinon vous pouvez utiliser un moule rond, un moule à cake, il y a pas de problème là-dessus. تستعملوا اي مول عندكم في الدار، ما كاين حتى شي مشكل. لو بول اي لو فوي. Et on commence tout de suite la préparation de notre recette. Allez, على بركة الله، بسم الله. كناخذ اولا هذاك الاناء اللي فاش غادي ندير الكاطو، المول ديال الفران، لو مول ا كاطو كو جو في ندهنو بهذاك الزيت de l'huile pour éviter que ça colle. غادي ندهنوها هكا بزيت، واخا عرفت هذا اللون ما كيلصقش، ولكن تقدروا تستعملوا تدهنوه بالزيت اولا بالزبده، نتوما احرار. après je vais saupoudrer de semoule que je vais utiliser dans le gâteau. après غادي ندردر عليه هذيك السميده من الفوق باش يدير ليا غير يمتيت كوش فين باش ما يلصقش ليا الكاطو في الفران. la première étape. après كي غادي نوجدو هكا غادي ندردر عليه لاسمو كاع في الجناب كلهم صافي غادي يكون وجد، وندوزو لا بريباراسيون ديال الكاطو ديالنا. فوالا انا نسيت ما ذكرتش بلي غيخصني واحد شويه ديال الماء الزهر ليكيفالون ديال واحد 20 ملل ديال الماء الزهر، 2 معالق كبار اولا 3 كبار. j'ai oublié de vous dire que il va me falloir aussi un petit peu d'eau de fleur d'oranger. Si vous aimez pas, vous pouvez utiliser facilement de la vanille, il y a pas de souci, juste un truc quelque chose pour aromatiser le gâteau. On va commencer maintenant à casser nos œufs. غادي نهرس هذوك زوج بيضات. غادي نخلطهم هكذا شويه بهذاك الدراب ديالي. جو كومونس ا باتر ا ليد دو مون فوي. ابري جو في راجوتي لو سكر من بعد السكر، ونخلطهم مزيان حتى يندمج هذاك السكر مع البيض غير شي شويه.
ومن بعد كنضيف الزيت. جو راجوت l'huile. Ça y est, là je commence à rajouter la farine, la semoule je veux dire. كنزيد زلافه بزلافه وكما قلت لكم من قبل الزلافه كدير ليا 100 غرام. Comme je vous ai dit auparavant, le bol que j'ai utilisé et me mesure 100 grammes de semoule. Du coup j'ai mis 2, ça fait 200 grammes, ça c'est le troisième. En tout j'ai mis 300 grammes de semoule. 300 غرام ديال السمول وكيبقى دائما على حسب لا سمول اللي كتستعملوا. واش كتشرب الليكيد ولا لا، نبقى نعاودها لكم في الفيديو هذه حتى تتعياو. هكذا كندير صافي. هاي دابا لاباغاي ديالي الي بريت. لا جو باسي ا بريباري لا farce, c'est-à-dire la poudre d'amande, la poudre de noisette. Vous pouvez utiliser juste la poudre d'amande si vous voulez. Moi j'ai les deux, j'ai utilisé deux. Et je prends un petit peu d'appareil à basbousa. هذيك لاباري داك العجين ديال البسبوسه هي غنهز منها واحد شويه، هي باش غادي نليي هادشي كله جوست بور ليي لي زانغريديون سيك فوالا. هكذا غادي نخلطهم هكذا مزيان، نحصل على واحد العجينه شويه مبسبسه صافي. هي اللي غادي نفرط في الوسط ديال هاد البسبوسه ديالي غير باش ما تجينيش ناشفه من الوسط. سيتو هذا هو لاستوس. فوالا تو تي بري. ماتنو غادي نمشيو نديروها في المول. On va verser notre appareil dans le moule. هنا كنستف عليها شويه ديال اللوز غير باش ندير هذاك التشكيل ديالها من بعد ملي غادي نبغي نقطعها يجيني اللوز في الوسط. Là, je dispose les petites amandes juste pour après, quand je coupe les petits quartiers, j'aurai une amande au milieu. Et comme ça, je vais tracer, je vais pas couper, juste je trace au début. أنا في الأول غير كندير واحد الخط هكا بالموس غير باش نعلمو منين يطيب يجيني باين المربعات. كنستمر على هذه الطريقة هذه حتى كنكمل الطبق ديالي كله. Ça y est, je vais enfourner à 180 degrés pendant 25 minutes. لو فور اي بريشوفي. ندخلو الفران 180 درجه. الفران سخون من قبل 25 دقيقه ومن بعد غادي نخرجوه باش نسقيه بهذاك السيرو.
اي فوالا البسبوسه ديالي ها هي واجده من بعد 25 دقيقه في الفران. ابري 25 مينوت او فور لا لي كويت اي ابري لا كولور دوري لا كولور سويتي. هذه هي لا كولور اللي خصنا نحصلوا عليها. راه كتجيكم شويه قاصحه من الفوق، كتكون فيها واحد القشره من الفوق. vous allez constater qu'il y a une croûte au-dessus, vous inquiétez pas. Après vous commencez directement à verser le sirop froid sur le gâteau bien chaud. السيرو خصو يكون بارد فوق الكاطو، يكون سخون يلاه كيخرج من الفران هكذا كيشرب لكم هذاك السيرو مزيان مزيان بالخف. فوالا صاي غادي نخليها تبرد مده ديال واحد ساعه غير هنايا فوق البلون طرافاي، ونتلاقاو من بعد باش نوريكم الشكل النهائي ديال هاد البسبوسه ديالي. لا سي بون جي مي لو سيرو، جي بيان بيبي الغاتو، جو في ليسي pendant 1 heure température ambiante juste sur le plan de travail, le temps qu'il refroidisse un petit peu, et après on va passer tout de suite à la présentation de ce gâteau. À tout de suite. وهذا هو الشكل ديال الجاتو ديالي من بعد ساعه د المكانه. après 1 heure de repos là c'est bon je peux couper mon gâteau, ça risque pas de se casser. راه شرب مزيان هذاك السيرو، تيبقى واقف في الجاتو ديال باردون ما كيتشتتش، راه كيجي زوين صراحه هاد البسبوسه هادي. elle a bien absorbé le sirop, c'est bon. Maintenant je peux la découper en quartier, en triangle comme vous voulez, et vous pouvez la présenter avec du thé, avec du café, c'est peu importe en fait, ça va avec tout. انا اليوم غادي نقدمها مع واحد الكاس ديال القهوه. كنتمنى هذه تجي تجربوها وتعجبكم. انا صراحه جات زوينه كما العاده وهكذا. هذا هو الشكل كتجي واقفه ما نتوما كتشوفوا، كتجي هذاك الشكل ديال هذيك الحشوه من الداخل حتى هي بداك السر اللي كنزيدوا ليها شويه ديال لاباط ديال البسبوسه، كتجي حتى هي تجي بحال انتيغري في الكاطو. فوالا كنقدمها على هذا الشكل هذا، وكنقول لكم شكرا بزاف. شكرا بزاف، نستغل الفرصه نشكر شي الناس اللي دخلوا عندي بزاف في هاد يومين الاخر، وتنقول لهم شكرا، وكنتمنى نكون على حسن الظن ديالكم. شكرا على الثقه اللي درتوا فيا، لا يخطيكم. وفوالا وتابعوني ديما وما غاديش نخيب الظن ديالكم. كنشكركم بزاف وهما راه عارفين راسهم. فوالا بطبيعه الحال. Je voudrais remercier également les nouveaux abonnés. Je vous dis merci beaucoup, merci pour votre confiance, et j'espère que ça, tout ce que je vous présente sur ma chaîne, ça va vous plaire et vous allez le tester chez vous. Je vous dis merci pour tout, et كنتمنى لكم أمسية سعيدة، وكنقول لكم بسلامة عليكم حتى نهار آخر إن شاء الله ووصفة جديدة. Je vous dis au revoir et à très bientôt إن شاء الله. Au revoir, bonne soirée.